جنگے ءَ۔ بلے آ سنگت ءَ من ءَ گوں کہ استیں من کراچی پیسر توبہ مال ءَ اے فوٹو سجیں سردار اختر مینگل صاحب ءِ سرا راہ داتگ۔ من واجہ ایشی فون ءَ چارگ ءَ سر سردار صاحب ءَ من ءَ آلریڈی سردار صاحب ءَ ایشی سرا ٹویٹ کتگ اور آتکگ پرائم منسٹر، میڈیا ءِ کہ سنگتاں، حامد گزریں باقی سنگتاں، آئی سرا سردار ءَ ٹویٹ کتگ اور بازیں کمنٹس بھی آئی سرا آئیگا۔ تو ما ہمے حوالے ءَ بیگے ءَ مئے موومنٹ شروع کو، من چہ جیونی ءَ شتاں پیسوکان ءَ، تا گوادر ءَ سکیں مہلوک ءِ جاگہ کو، پدا پترجی ءَ، پدا اورماڑے ءَ۔ ما ایشی سرا آواز چست کو، ما مختلفیں ڈپارٹمنٹ ہم گوں ما رابطہ کو، کہ استیں تو چہ پہلے گوادر سیکورٹی ءِ واسطہ سک ضروری ہے۔ ما گوں ما پس نہیں کہ مارا استیں واڑا بکنتا، بلکہ ایم پی ایم ایشی قطعی طور پر اجازت نہ دیا ہے، اتفاق نہ کو، میں کار بند نہ کو۔ پدا من شتاں پی ڈی ایم ءِ میٹنگ ءَ کہ من پی ڈی ایم ءِ بنتگ ءَ اور پی ڈی ایم ءِ گوں بھی جلسہ ءَ کہ سردار اختر پی ڈی ایم ءِ میٹنگ ءَ آیا چست کو، آیا جلسہ ءِ تہا مختلف جلسہ بیتگ ءَ ایشو ہائی لائٹ کتگ ءَ، بلے من چاراں انگا کار بند نہ بیگ ءَ۔ من شتاں اسمبلی ءَ، گوں جمع کو ایشی سرا کہ بلے بار دارگ بھی من چاراں دارگ بیگ ءَ نہ ایں۔ من شتاں عدالت ءِ دروازگ، ساجد ترین صاحب مئے پارٹی ءِ وقت ءَ قائم مقام صدر ءَ، ایڈوکیٹ ساجد ترین ءَ منی ہمراہ داری کو، ما شتیں پٹیشن داخل کو ہائی کورٹ ءَ۔ ہائی کورٹ ءَ یکے روچ ءَ آئی ءِ ہیئرنگ بیت۔ اور ہائی کورٹ ءَ گوشت کہ شما اسمبلی ءَ آلریڈی ایشی سرا جمع کتا، تو کورٹ بیٹر کنے اسمبلی ایشی سرا ڈیسیژن بدی۔ ما پدا شتیں اسمبلی ءَ، اسمبلی ءَ گوشت کہ شما استیں کورٹ ءَ شتگے، کورٹ آئی سرا چی کنتے آئی رد ما ایشی سرا ہے۔ من فوراً ہما گھنٹہ ءِ تہا پدا شتاں کورٹ ءَ، من وتی ججمنٹ ءَ بدے فوراً۔ ججمنٹ ءَ ٹیم لگی، من باز کوشش کو، من ساجد ترین ءَ 5 بجہ اجلاس ءَ، من ججمنٹ 5 بجہ ساجد ترین صاحب آتک، مارا اودا دات۔ اسمبلی ایشی سرا کمیٹی یے بنائیں تو مختلف وزرائیں اور آئی سرا گوادر ءِ یک دورہ ءَ کہ شما گروہ کہ بچار کا واقعی گوادر ءَ فیصلہ کریں۔ ما سجیں تصویر بھی پیش داشتہ، بلے درمیان است کار دارگ بیت۔ اڑے تکے سرا۔ تو ما 6 ماہ، 8 ماہ رند فیل کو کہ منی نیمو بدل نہ چارت کہ عمل مارا نہ لی۔ تو من چہ گوادر کراچی، ما گوشت، ما چیا باڑا جنگ ءَ گوادر ءَ؟ گوشی، مئے سیکورٹی مسئلہ ایں گوادر ءَ۔ قائدین ادا کار کنگ ءَ، ایسے یہاں ایں۔ واقعہ واردات بہ کہ من گوشت، بلائیں فورس شما آرتا نندارینتا، منی ہیالا اس طرح کہ گوادر ءِ پاپولیشن نہ ایں، اس طرح گوادر ءَ فورسز موجود ایں۔ تو آج کی چیز تنخواہ گرگا ایں، کار یا مشین یا ہما ادارہ کہ استاں، آئی کار ہمشیں کہ آ یک وارداتے بیا، یکی پیسر اے ذمہ داری ہمائی کہ تو شما اس طرح تنخواہ گرگائے، دا نشتگے، اس طرح فورس معلوم تنگ کتا، کجا روگئے، کجا پیداکے۔ آیا اے بارے شما جنے پدائی واقعہ نہ با؟ شما لکھے دیتا، ما لکھت دیگا تیار نہیں۔ تو اس کے مطلب ہے کہ گوادر ما گوشگ بیتا مہلوک ءَ کہ گوادر ءَ استیں ما پورٹ سٹی ءَ بنائینے، یک بزنس ہب ءَ بنائینے، ریجن ءِ توکا گوادر ءِ ضرورت ایں۔ کیونکہ وہ گوادر ءِ علاقہ ریجن ءِ توکا، ورلڈ ءِ توکا وائڈ گوادر پورٹ ایں۔ تو ما سمجھتا ہے گوادر بلکہ بزنس بھی مئے مہلوک ءِ زندگی بہتر بھی، ما ترقی ءَ گوں شامل بئیں۔ بلے وہدے کہ ما چارتا گوادر پورٹ سٹی ایں نا، گوادر ملٹری اسٹیٹ جوڑ کنگ بئیگ ءَ ایں۔ ادا ہمے تیزی ءَ گوں فورسز آئیگ ءَ اور ادا کنٹونمنٹ جوڑ بیت، حالانکہ 18ویں ترمیم ءَ وہدے کہ نواب رئیسانی حکومت ءَ آئی توکا اے پوائنٹ مان کہ بلوچستان ءَ دگہ چھاؤنی بنائینگ نہ بیت و ہر جاگہ چھاؤنی اگر زمین بھی الاٹ بیتا تو آئی سرا ہم چھاؤنی بنائینگ نہ بیت۔ یعنی تو برو اورماڑ الگ یک چھاؤنی ہے، گوادر الگ یک چھاؤنی ہے بنگے۔ اور مزید آ زمین ءَ ایکسپینڈ کنگ لوٹگ ءَ کہ پورا ما گورانڈانی ءَ دوبارہ دگہ 40,000 ایکڑ، 50,000 ایکڑ بزیر ایں۔ پاکستان توکا ما ہر جاہ کہ گندگیں ہمے کرا کہ اسٹیٹ ءَ زمین الاٹ کتگاں سیکورٹی ادارے آں، سیکورٹی ءِ واسطہ مرچی آیانی سرا ہاؤسنگ سوسائٹیز جوڑ بیتا۔ تو گوادر ما سرپد باں کہ ملٹری اسٹیٹ جوڑ کنگ ءَ آں اور اس طرح تیزی ءَ گوں انی ما ادا نشتگیں ہر انسان ضرور لوٹی۔ آئی مارا اکثر گوشتا من سردار صاحب میٹنگ ءَ شتیں کہ شما ترقی ءِ خلاف ہے، کہ مطلب ترقی ءِ خلاف ہے، کئے کجام قوم ءِ ترقی نہ لوٹی، کجام انسان ہے کہ آ نہ لوٹی منی زندگی بہتر بہ بی، منی مہلوک بہتر بہ بی، منی شہر بہتر بہ بی، منی علاقہ، منی ملک بہتر بہ بی۔ بلے ما آ ترقی ءَ نہ لوٹیں کہ ما وتی چمانی دیما گندگیں کہ مئے مہلوک عذاب بئیگیں، آ ترقی آئی ءَ چہ دگہ مہلوک فائدہ چست بکن۔ تو اے ترقی ءِ ما خلاف ایں، ما نا زندگیں خلاف ایں۔ او باڑ ءِ حوالہ ءَ تو گپ جا، باڑ بچا اے یک بہانہ ایں۔ کجام شہر باڑ ءِ توکا، دنیا ءِ توکا بازیں ملکاں ما ترتگیں، پورٹ سٹیز اودا استاں، او مئے ہمسایہ ملک بھی استاں، مارا چہ دیرتریں ملک بھی استاں، او سپر پاور ملک بھی استاں۔ آ وتی انسان ءِ دیما برگ ءِ کوشش ءَ کنگ ءَ، وتی قوم ءِ دیما برگ ءِ کوشش کنگ ءَ۔ اے ملک روچ پر روچ پیسر ءَ ہر پاکستانی ہستیں 5000 روپیہ وام دار بیتا، نی 2 لکھ ءُ برے 80,000 را وام سرا۔ ملک ءِ ہمیکرا وام ہر یکے بئے وام بزیری، بزیری، بزیری۔ ٹیکسز بڑانا، غریب مردم ءِ لین ءِ بلا تو بچار یک یونٹ ءِ اگر ٹیکسز انگو 60 روپیہ کپی، جبکہ ایران مارا 6 روپیہ نیما لین دے گئے۔ تو ما ہمے گوشتہ ما ایران ءِ لین ءَ زیرگے، مئے سر ءَ ٹیکس چیا شما جنگ ءَ تا؟ ہما سروسز چارجز ءَ ہے، بگتا سروس چارجز ضرور استا، لین مین داشتگا، اسٹاف، اے چیز ہے۔ تو بجائے کہ آئی ءِ یونٹ کتا 60 روپیہ، آرتا بچار، دانا بچار، ادا خورد نوش ہے، ورگے اشی ہے، بچار کجا تک رستگا۔ اور انی بجٹ I am F ءَ چی پدا زر زرتا، پدا دنیا جانے ٹیکس۔ آیا اے لون ءَ چہ پاکستان بہتر بی، اے زرتگن شما اے وام بہتری اے کئے یا انا اے وام ءَ رند پدا دگہ وامی نیمگا رے، پدا دگہ ٹیکس جنگ بی۔ تو اے حل نیا، دنیا دیما روانے، اے ملک پشتا روانے، چہ ذمہ دار کئے؟ چہ ذمہ دار عوام نہیں، چہ ذمہ دار ہما ادارے کہ ملکا چلائینگ ءَ۔ انیگیں گوستگیں الیکشن ءِ رزلٹ ءَ چہ ما ہما روچ ءَ کہ باڑ ءِ خلاف بیتگ ءَ من فیل کتگ کہ منی جاگہ ءَ گوادر ءَ ضرور یک مردمے کار ءَ۔ او مردم شمئے دیم ءَ ایں۔ او من ءَ بارہا گوشگ بیتگ کہ تو بلوچستان نیشنل پارٹی ءَ یل دے، یل دے، یل دے۔ من گوشتہ من بلوچی آں۔ من ایشی ءِ گون ءَ، من بلوچستان ءِ سجہیں جماعت بیتگاں، سجہیں قائد بیتگاں، سردار اختر ءِ وڑیں نڈریں لیڈر من ندیتا اور آئی ءِ وڑیں قائد من ندیتا، من آئی ءَ یل دات کت نہ کناں، سیاست ءَ یل دات کت نہ کناں، او وتی سرزمین ءَ گوادر ءَ یل دات کت نہ کناں۔ ما گوادر ہستیں، ما گوادر ءِ مہلوک ہستیں، بلوچستان ہستیں، ما ہستیں۔ اے مئے سرزمین ءِ، ایشی ءِ تھا اگر یکے غلطی کنت تو آ مارا دارگی، ہر وڑا دارگی، مئے مہلوک ءَ گوں غلط کنت بھی مارا دارگی، مئے علاقے ءَ گوں بھی غلط کنت آ مارا دارگی۔ تو باڑ یک شریں نہ پیسرا فیصلہ ہے، نہ انی فیصلہ ہے، انی پدا یک کٹے جنگ ءَ، سر سے باڑ جنگ ءَ مارا نشتے۔ یک دو واقعہ بیتا، ایشی رند پدا سجیں زمیندار یک روچے من فونے ءَ من کراچی ءَ اتاں کہ استے مئے زمینانی ڈگارانی چٹا بیت یک کلے جنگ ءَ، من اتکا گوادر ءَ چارت واقعی کلے جنگ ءَ، مئے سر رابطہ کوٹی ہم نہ، ما جتا دو سے واقعہ بیتا، گاڑی ادا چی کراس کتا۔ یک گاڑی ءَ کراس کتا، اس طرح ادارہ ادا نشتار کس چیک کنگ بئیگ ءَ، پترگ بئیگ ءَ، گوادر ءِ مہلوک نہ کدی پیسرا اسلحہ ءَ گوں یا اسلحہ بردار ءَ گوں یا غلط کاری ءَ گوں ہمراہ دار بیتا، نہ انگت ءَ ہمراہ دار است۔ گوادر ءِ مردم، ہاں، ہر علاقہ ءِ توکا سجیں یکیں پتا توکا سجیں چک یک برابر نہ باں، یکی توکا ضرور نزوری ءَ یکے کمو تیزتر بی، یکے کمو کمزورتر بی، یکے کمو ضعیفتر بی، بلے